الله تعاليٰ هڪڙو جذبو رکيو آهي جنهن کي سڏبو آهي همت. ڇا سڏبو آهي؟ همت. جيڪڏهن اها همت ماڻهو ۾ هجي ته اهو هيرو آهي، جي همت نه هجي ته زيرو آهي. اهو منهنجو جملو توهان ياد ڪري ڇڏيو، دل تي لکو. جنهن ماڻهو ۾ همت آ اهو هيرو آ، جنهن ۾ همت ناهي اهو زيرو آ. همت اهڙي شيء آهي جو انسان جبل جهوري سگهي ٿو، ڏونگر ڏاري سگهي ٿو. همت ڪري انسان اٿي بيهي نه، نه ٿيڻا ڪم به ڪري سگهي ٿو. همت واري ماڻهو جي لاء دنيا ۾ ڪا به مشڪل ڪانهي. جاڏي ويندو نه همت سان ويندو سوڀ ماڻي موٽندو. جيڪڏهن همت ناهي اهو پيو هوندو، پيو موچڙا کائيندو، پيو سور سهندو، پيو تڪليفون برداشت ڪندو. بي همت ماڻهو ٻين جي مٿان بار هوندو، همت وارو ٻين جا بار کڻندو. سمجهو ٿا؟ همت وارو ماڻهو جڏهن همت جو سندرو ٻڌي ڪنهن به ڪم جي پٺيان نڪري ٿو ته ان سان الله جي مدد ٿيندي آهي. ان کي رب سوڀ ڏيندو، ان کي فتح ۽ ڪاميابي ملندي. پر جنهن ۾ همت نه هوندي، همت هاري ويٺو، ڪجهه نه ڪري سگهندو. هڪڙو واقعو قبلا سائين جن بيان فرمائيندا ها ته ادهم فقير هو، ادهم پينو فقير هو، گداگر، گدائي شفائي ڪرڻ وارو، بيک گهرڻ وارو. پوء پنندي پنندي بادشاهي محل کان گذريو. بادشاهه جي شهزادي ٻاهر نڪتي محل کان، وڃي پئي ڪاڏي سفر ۾ ته هن جي ادهم فقير جي نظر جو پئجي وئي ته هي ان تي عاشق ٿي پيو. هاڻي هڪڙو پينو فقير هو، بادشاهزادي، پر هي عاشق ٿي پيو، اتي ويهي رهيو. شهزادي وئي ڪم ڪار ڪاڏي جاڏي وئي هئي، ان موٽي وري آئي ته هي ويٺو آ. ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، هو بادشاهه جي ان دروازي تي اڳيون ويهي رهيو. عشق ۽ مشڪ لڪندو ناهي. هن جي خبر وڃي ماڻهن ۾ مشهور ٿي ته ادهم فقير اهو بادشاهه جي شهزادي تي عاشق ٿي پيو آهي. هلندي هلندي اها خبر محل تائين وئي. بادشاهه جي دربار تائين پهتي. بادشاهه چيو ته انهيء وٺي اچو فقير کي. وٺي آيا. ڇو ويٺو آهين؟ چيسين تنهنجي جيڪا ڌيء آهي نه اها مون کي وڻي وئي آهي. ان سان نڪاح ڪندس. چريا پن پينو ماڻهو تون وري منهنجي ڌيء سان نڪاح ڪندين؟ چي منهنجي دل چوي ٿي ته مان ان سان نڪاح ڪندس. بادشاهه چيو وزيرن کي ته ڏيو خبر هن کي ڪهڙي سزا ڏيون. هڪڙي وزير چيو سائين هن کي جيري ئي پنهنجو ديوار ۾ چنائي ڪري ان ۾ بند ڪري ڇڏيوس. هڪڙي چيو ته هن کي ماري ڳڀا ڳڀا ڪري هن جو ٻوٽي ٻوٽي ڪري جبلن تي اڇلائي ڇڏيو. هڪڙي چيو ته هن کي پنهنجي درياء ۾ اڇلايوس ته ٻڏي مري وڃي. هڪڙي چيو ته ماڙي تون مٿون او ائين هيٺ اڇلايوس ته اتي ختم ٿي وڃي. هر ڪنهن پنهنجي پنهنجي صلاح پئي ڏني. وڏو وزير چپ ڪيون ويٺو هو. بادشاهه چيو وڏا وزير تون ڳالهائين ڪونه ٿو، هن کي ڪهڙي سزا ڏيون؟ چيسين هاڻي تون مسلمان آهين، هي به مسلمان آهي، هن کي بيگناهه ماريندين، الله وٽ ڏوهه ٿيندو. هن کي اهڙو ڪو ڪم ڏس جيڪو نه ڪو ڪم ڪري سگهي نه ڪو وري موٽي اچي. چي پوء ڪهڙو ڪم ڏسيانس؟ چي هن کي موتي ڏيکار، سچا موتي. چيس ههڙا موتي هڪڙو ٻه کڻي آ ته پوء توکي شهزادي جو نڪاح ڪندس. هي پينو ماڻهو، ڀکاري ماڻهو، بيک وٺڻ وارو، هاڻي اهو موتي، هي بادشاهي ته هن کي ملندا ڪو نه، نه ڪو وري موٽي ايندو، نه ڪو وري تو تي بار ئي ٿيندو. چي واهه جي ڳالهه ڪئي اٿئي. بادشاهه هن کي چيو ته نوڪر کي چيائين موتي کڻي آ. موتي کڻي ڏيکارينس. ادم، جي سائين. چي هي موتي ڏسين ٿو؟ اهڙو موتي تون کڻي آ ته پوء توسان مان پنهنجي ڌيء پرڻائيندس. چي واعدو؟ چي ها واعدو. چي ڀلا هاڻي اهي موتي ملندا ڪٿي؟ چي اهي موتي هوندا آهن سمنڊ جي تري ۾. سمنڊ جي تري ۾ سپون هونديون آهن، ان سپن ۾ اهي موتي بند هوندا آهن. هن چيو مان ڪوشش ڪيان ٿو. مون کي اها شهزادي پرڻجڻي آهي، ان سان شادي ڪرڻي آهي. پوء آيو سمنڊ جي ڪناري تي، ائين ڪئين جو مٽي جو ڳنڍو ڏنائين. پوء ڪستو هوس نه ڪشڪول جنهن سان پنندو هو، ان ڪشڪول سان ائين پاڻي پلٽڻ لڳو. وري اهو ڀرجي وڃي ته وري اهو ٻنو وڏو ڪري ٺاهي، وري پاڻي پلٽي. ڪو ماڻهو اچي لنگهن، ادم ڇا ٿو ڪرين؟ چيائين هي سمنڊ کي هيڏي اٿلائيندس، ترو ظاهر ٿيندو، پوء اتون ڪڍندس سپون، انهي منجهان پنهنجو موتي ڪڍندس، پوء شهزادي سان شادي ڪندس. هر ڪو کلي پيو، چريا ڀيڻا نادان، هاڻي هي تنهنجو ٻنو اهو تون سمنڊ کي پلٽائيندين؟ هر ڪو مذاق پيو ڪري، چي همت مردان مدد خدا، همت مردان مدد خدا. ائين بيٺو پلٽي، بيٺو پلٽي، وري اهو ڳنڍو ڀرجي وڃي ته وري ان کي ڳنڍو مضبوط ڪري وري پلٽي. هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن گذري ويا، رات ڏينهن ان ڪم سان لڳو پيو هجي. هن جي همت کي، هن جي استقامت کي، استقلال کي الله پئي ڏٺو. همت جيڪا هوندي آهي نه، الله به ان جو مددگار هوندو آهي. رب العالمين جل شانه فرشتي کي حڪم ڏنو ته سمنڊ جي تري مان وير ڪڍ، جيڪي سپون هيرن موتين واريون آهن اهي ٻاهر ڪڍ. هيئن جو وير چڙهي، سمنڊ جي وير توهان ڏٺي آهي نه، لهر، هيئن لهر جو مٿي چڙهي ته او ائين هلي وئي اڳتي، هن جا هي ٻنا ٻنا سڀ ڊهي ويا هليا، پاڻي اڳتي ٽپي ويو هليو. پوء جيڏي مهل پاڻي هيئن واپس پلٽيو، لهر جو پاڻي، ته پوٺي تي سپون ڍير پيون هجن، کوليندو وڃي ته انهي مان موتي ڪڍندو وڃي. هو ڪشڪول جيڪو پنڻ وارو هو نه، جنهن ۾ ڳڀو نه ملندو هوس، اهو سڄو موتين سان ڀريائين. سڄو ڪشڪول موتين سان ڀري ۽ ٽئين ڏينهن تي بادشاهه وٽ موٽي آيو. بادشاهه چيو ته ڪيئن آيو آهين؟ چيس مان پنهنجو موتي کڻي آيو آهيان. چيائين هيترا موتي هي ٽن ڏينهن ۾؟ چيائين ها سائين توهان واعدو ڪيو، الڪريم اذا وعد وفا، ڪريم اهو آهي جيڪو واعدو ڪندو آهي ته پاڙيندو آهي، توهان مون سان دربار ۾ واعدو ڪيو هو ته اهڙا ٻه ٽي موتي آڻيندي توکي ڏيندس، هي ته مان قسطو ڀري آيو آهيان. وزير کي چيائين ڙي هي ڪهڙي صلاح ڏنئي؟ چيس اڳي هيو پينو، هاڻي هن وٽ ايترا هيرا موتي هن جو هي خود تو وانگر تونگر بادشاهه هئا، هاڻ جي هن کي تون پنهنجو واعدو پاڙي ڌيء پرڻائيندين ته حرج ڪونهي ڪو، هي خود تونگر آ. ابا واعدي مطابق اها شهزادي ان کي پرڻائي ڏني. ها اها آهي همت. همت سان جڏهن انسان بيهي ٿو نه ته الله ان سان مددگار ٿي پوي ٿو. ان الله لا يغير ما بقوم حتي يغيروا ما بانفسهم الله تعالي ڪنهن قوم جي حالت نه بدليندو آ جيسيتائين اها قوم پاڻ پنهنجي حالت نه بدلائيندي. الله به تيسين مدد نه ڪندو جيسين پاڻ پنهنجي همت سان اٿي کڙو نه ٿيندو. سمجهو ٿا؟ او سائين جن فرمايو ته هڪڙا ٻه ماڻهو هجن ٻير جو وڻ هجي ٻير بيري ٻير جي وڻ جي هيٺون ستا پيا هجن ته هيئن هوا جو لڳي ته هڪڙو ٻير ڪريو هن جي هتي ڇاتي تي اچي پيو سيني تي ٻير پيو. چئي پيو ابا آهي ڪو الله جو ٻانهو ڪو ثواب کٽندو هي ٻير کڻي منهنجي وات ۾ وجهي ڪو اجر کٽي ڪو هي ٻير مون کي کارائي. هاڻي اهو وڏي سڏ پيو چئي ابا آهي ڪو الله جو ٻانهو آهي ڪو ثواب کٽڻ وارو. مون کي ٻير کڻي هاڻي هتي پيو آ کڻي پاڻ نه پيو کائي سست ماڻهو چئي پيو ته ٻيو ڪو مون کي اهو ٻير کڻي وات ۾ وجهي. هڪڙو ماڻهو آيو ان چيو ته ڀلا ٻير کارايانس ته ٻيو وري جيڪو ستل هو اهو پيو چئي نه کارائجينس ڪلهه منهنجي مٿان ڪتو پيشاب پيو ڪري ته اهو هڪل ئي نه پيو ڏيس. هڪڙا ٻه سست هيا رستي تي ستا پيا ها ته ٽانگي وارو لنگهيو ٽانگي واري وٽ لٺڙي هوندي آ سني پوء وري ان کي هڻندو آ ڦيڦي کي نه ته ٺڙ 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 آواز ٿيندو آ ائين کڙ کڙ ڪيائين معنيٰ اٿو اٿو رستي تان هڪڙو پيو چئي ته هي سست آ ڪونه اٿندو باقي مون کي ٽنگ کان گيلي رستي کان هٽائي ڇڏ هي سست آ هي ڪونه اٿندو مون کي ٽنگ کان وٺي هٽائي ڇڏ. هاڻي اهڙا ماڻهو جيڪي هوندا نه سست پيا هوندا اهو روز زال به پادر هڻندس پيء به ڪاوڙبس پٽ به ڪاوڙبس ڀئي سست ماڻهو ويٺو آ گهٻراهٽ ٿي ٿئي مان کي هي ڪم پنهنجو ڪم اڙي بابا ڪم تي وڃ هي ڌنڌو ڪر چي مان نٿو وڃي سگهان گهر ۾ ويٺا آهن ٿيا پيء جي مٿان بار گهر جي ڀاتين جي مٿان بار ته اهڙا سست ماڻهو جيڪي آهن نه اهي زندگي جي بازي هارائي ويندا آهن. اهي ڪڏهن به ڪامياب نه ٿيندا آهن ڪنهن به ڪم ۾ پوء ديني هجي يا دنياوي اهي ماڻهو ڪڏهن به ڪامياب نه ٿيندا. ڪامياب اهي ٿيندا اٿو جيڪي همت وارا هوندا آهن. دين جي ڪم ۾ به همت ٿي کپي، دنيا جي ڪم ۾ به همت ٿي کپي. حضرت سائين جن فرمائيندا ها، قائد اعظم محمد علي جناح، محمد علي جناح جيڪو اسان جو باباء قوم آ، سنهڙو ڏٺو اٿس فوٽو؟ سنهڙو ٿڪلڙي جهڙو هوندو، صفا سڪڙو اهڙو، پر همت انهي ماڻهو جي پهاڙن جيڏي هئي. ائين تحريڪ هلايائين، وٺ سٽ ڪيائين ته مون کي آزاد ملڪ کپي. پوء ڀڄ ڊڪ ڪئين، پاڻ هيو جسم ۾ ڪمزور نحيف پر هن جي همت، عزم ۽ حوصلو ايڏو وڏو هيو، ڀڄي ڊڪي انگريزن جهڙي سرڪش ماڻهن کان به نيٺ پنهنجو ملڪ آزاد ڪرايائين، پاڪستان ٺاهيائين. سمجهو ٿا، همت اهڙي شيء هوندي آهي، جيڪو ماڻهو همت وارو هوندو آهي نه اهو الله کي وڻندو آ، اهو ماڻهن کي وڻندو آ، اهو پنهنجي اوڙي پاڙي کي، پنهنجي گهر وارن کي سڀني کي پسند ايندو آ، پر جنهن ۾ همت نه هوندي آ، اهو هر ڪنهن جي نظرن ۾ ڪري پوندو آ. الله تبارڪ وتعاليٰ جل شانه هر انسان جي اندر ۾ اهو جذبو رکيو آ، پوء ڪي ان کي بيدار ڪندا آهن، ڪي بيدار نه ڪندا آهن. سمجهو ٿا، الله تعاليٰ هر ڪنهن کي همت ڏني آ، ائين ناهي ته ڪنهن کي ملي آ ڪنهن کي نه ملي آ، نه، جذبو هر ڪنهن وٽ هوندو آ، پر ڪو ان کي ڪم ۾ آڻي، ڪو ڪم ۾ نه آڻي. سمجهو ٿا؟ هاڻي مثلاً پنهنجو اسان کي الله تعاليٰ هلڻ جي قوت ڏني آهي نه، ٽنگون ڏنيون آهن، هر ڪنهن وٽ ٽنگون آهن. هڪڙو ماڻهو ويهي رهي چئي ته پنهنجو اهو مان هلي نٿو سگهان، هتان او هن روڊ تائين به چئي مون کي اسڪوٽر تي کڻي وڃي. هاڻي جي هلي ته هي چاهي وڃي خورشيد تائين پهچي، وڃي حيدرآباد ڪوٽڙي تائين پهچي. جي نه هلندو ته ويٺو هوندو گاڏي جي انتظار ۾، اسڪوٽر جي انتظار ۾، پر جيڪو هلندو ته هلڻ جي قوت ته رب ڏني آهي نه هر ڪنهن کي، ڪو استعمال ڪري ڪو نه ڪري. ان طرح سان همت جيڪا آهي اها به هر ماڻهو ۾ الله تعاليٰ رکائيندو آهي. ها پوء ڪنهن ۾ گهٽ هوندي آهي ڪنهن ۾ وڌيڪ هوندي آهي پر هوندي ضرور آهي. پوء ڪو ان کي استعمال ڪري ڪو استعمال نه ڪري. بزرگن فرمايو ته الهمت اسم الاعظم، همت جيڪا آهي اها اسم اعظم آهي. اسم اعظم جنهن کي ملي وڃي نه، ائين دعا گهري اسم اعظم جي وسيلي سان، جيئن چوندو تيئن ٿي پوندو. ته جنهن ۾ همت آهي اهو ان کي ڄڻ اسم اعظم آهي، ان جو ڪو به ڪم رڪبو نه، رهندو نه. همت ڪندو ته الله سائين جل شانه ان کي ضرور سوڀ ڏيندو، ضرور ان کي ڪاميابي ڏيندو. مان ويس شام ملڪ ۾، عراق شام ويس. پوء هاڻي هتي اسان سڄو ڏينهن ويٺا آهيون پنهنجو ٿڌي ڇانو ۾، نه هلڻ آ نه ڪو پنڌ ڪرڻ آ. اتي وياسين، هڪڙو جبل آهي اربعين، اربعين جبل آ، جنهن جي چوٽي جبل جي تي هڪڙو غار آ، جنهن جي لاء چوڻ آهي ته هتي 40 ابدال اتي گڏ ٿيندا آهن. اربعين لفظ جي معنيٰ آهي 40. ان جبل جو نالو ئي 40 ابدالن جي نسبت سان پيل آهي. جبل اربعين جتي 40 ابدال گڏ ٿيندا آهن. سو اسان سان گڏ 40 ماڻهو هيا. پوء جبل به مٿي هجي. پوء مون چيو يار هاڻي چڙهڻو آهي هيڏانهن. فقيرن چيو سائين توهان هي جبل تي ڪيئن چڙهندو، توهان ڪڏهن چڙهيا ئي ڪونه. مون چيو همت ڪنداسين، همت ڪنداسين، الله ڏيندو توفيق. پوء چڙهي پياسين. پوء ڪي اڌ تي رڪجي ويا، ڪي ڪجهه هلي رڪجي ويا. اڳتي جبل وري چاڙهي ور وڪڙ. هڪڙن چيو سائين اسان جو دماغ ٿو چڪرائجي، اسان نه چڙهنداسين. ڪي اڌ ۾ رهجي ويا، ڪي. مون چيو بابا اسان کي چڙهڻو آ، اتي پهچنداسين. همت ڪري چڙهيس، نيٺ چڙهي وڃي ماشاء الله چوٽي تي پهتس. پوء فقير پيا چون سائين توهان ڪيئن چڙهيو؟ مون چيو ڀلا مان ماڻهو نه آهيان ڇا؟ الله سائين مون کي ٽنگون ڏنيون آهن. چي سائين توهان ڪڏهن هليا ئي ڪونه آهيو، ڪڏهن هيڏي چاڙهيون چڙهيون ڪونه، اسان کي حيرت آهي توهان ڪيئن چڙهي؟ مون چيو همت مون وٽ آهي الحمدلله چڙهي ويس. سمجهو نا جيڪي نه چڙهڻا هيا سي ويهي رهيا سائين اسان جا گوڏا ڪم نٿا ڪن. مون چيو گوڏن ۾ طاقت آهي پر توهان ۾ همت هجي رڳي. همت نه آهي ته اهو پنج وکون به نه هلي سگهندو، جي همت آهي ته جبل تي به چڙهي ويندو. سمجهو ٿا؟ توهان پنهنجي ديني ڪم هجن يا دنياوي ڪم هجن ان ۾ همت سان ڪم ڪندا ڪيو. جڏهن به عزم ڪيو نه ته هاڻي هي مونکي ڪم ڪرڻو آهي، بس سندرو ٻڌي نڪري پئو، انشاء الله تعاليٰ توهان سوڀارا ٿيندؤ. ڪڏهن به رب توهان جي همت کي رائگان نه وڃائيندو. سمجهو ٿا؟ هڪڙو ماڻهو اسان جو بابا سائين جن جو فقير هيو، ان کي اچي شوق ٿيو ته مان 100 ايڪڙ زمين جا ڌاريان، 100 ايڪڙ زميندار سڏجان، 100 ايڪڙ. هاڻي ان وٽ هڪڙو به ايڪڙ ڪونه هجي. پوء سائين ان ڪوشش ڪرڻ شروع ڪئي. پوء ڪو پيو چويس بابا تون غريب ماڻهو تون 100 ايڪڙ ڪٿون ڪندين؟ چيائين بابا مان ڪندس، 100 ايڪڙ زميندار مان ٿيندس. پوء ائين ڪيائين سائين 2 ايڪڙ وٺي وري اهي کپائي، وري انهي مان 5 روپيا ملنس، وري انهي مان وري ٻي زمين وٺي وري اهي کپائي، ائين وارا ڦيري ڪندي ڪندي آخر اهو 100 ايڪڙ ڪيائين. ڪنهن ماڻهو کي يقين نه پيو اچي ته ڪو اهي 100 ايڪڙن جو مالڪ ٿي سگهي ٿو. ٿي ويو. سمجهو ٿا نه؟ جيڪڏهن دنياوي ڪم ۾ به انسان همت ڪندو ته پنهنجي منزل تي پهچندو، ديني ڪم ۾ به همت ڪندو ته منزل تي پهچندو، پر جي همت ناهي ته نه دنيا جو ڪم ڪري سگهندو نه دين جو ڪم ڪري سگهندو. بس وري به اهو ساڳو جملو چوان ٿو ته جنهن ۾ همت آ اهو هيرو آ، جنهن ۾ همت ناهي اهو زيرو آ. الله تعالي جل شانه شرع اسان سڀني کي همت نصيب فرمائي، دنيا جي ڪمن ۾ دين جي ڪمن ۾ همت وارو بڻائي.